اتھا ایک قبر بہت ہی زیادہ لمبائی چ موجود ہے، اس کی خواص گوڑ آخیا جانا۔ سو نیچے گئے۔ اس جانب تساں تکو کسے بڑا خوبصورت طریقے نال تھوم پیاز لایا ہوا۔ یہ جڑا وقت جانا پیا، اس وچ اکثر ساڑیاں بھیناں مثلاً اے کٹے بچھے اس ملخا نی رونق ہے نا جی۔ سب تو پہلے تساں تکو اتھا ایک کھوہ ہے نا، بہت پرانا درخت ہے۔ اس جانب تساں ایک قبر مبارک تکو، کافی لمبی ہے۔ اے سامنے تساں کی قبر مبارک نے کول موجود ہیں۔ واہ فرحت واہ۔ اج بالکل اس وقت اساں چمکر گھرکن نے مقام پر موجود ہاں اور سامنے تساں سین تکنے اس علاقے نے ماشاءاللہ بہت ہی پیارے، ٹھیک ہے۔ تے اے اساں اتھے اچھی تے بائیک کھڑا کیتا تے نال اتھے سامنے کافی سٹوڈنٹ وی کھلتے ہوئے تے او وی تساں کی دسنے پے ہوسن۔ سب تو پہلے اساں جساں اتھے نیچے ایک چشمہ آ، اتھے پانی پیساں تے اس تو بعد اساں جساں اتھے ایک بہت ہی مثلاً لمبی قبر ہے تے جتھے ایک قبر بہت ہی زیادہ لمبائی چ موجود ہے، اس کی خواص گوڑ آخیا جانا، ٹھیک ہے۔ تے ماشاءاللہ ہن اساں اس علاقے موجود ہاں تے اس وقت موسم بھی بہت ہی زیادہ کلیئر آ تے مرشد بھی تساں تکنے ہوسو سردی نال اس لے کڑونگ ہوئے وے۔ تے ہن جلنے آں تے نیچے جلی تے پیساں پانی، کیونکہ اساں کی سردی چ لگی گئی ہے تریہہ، ٹھیک ہے۔ تے اتھے کافی سٹوڈنٹ بھی کھلتے ہوئے کو کھیڈنے آستے، او بھی تساں کی لنگنے لنگنے اساں دساں۔ تے مرشد لاک لایا نہیں؟ ہاں، لاک کری آئے ہو۔ اچھا۔ تے یہ کوئی سکولاں نے بچے جی۔ آئی جو۔ صبح صبح انہاں کھیڈ کھائی بھی۔ یہ گل ہے نا، انہاں کی سکولوں مثلاً استاد اجازت دئی چھوڑنے، اساں نی واری تے استاد اجازت نہیں سے دینے۔ استاد کھیلنے سے دینے جی، تے انہاں سویلے سویلے بلا پوڑیا ہوا۔ یہ گل ہے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر میرا، آپ سنے سکول نا؟ ریڈ فاؤنڈیشن۔ اچھا، اچھا، ریڈ فاؤنڈیشن۔ گورنمنٹ چمکر۔ تے یہ تساں کی کھیلنے نا موقع دتا جانا؟ جی۔ تے باقی ہن اساں جلنے آں اتھے پانیاں پر۔ تے اتھے ایک بڑی مشہور ایک باولی ہے یا چشمہ ہے۔ تے او وی اپنے بھیناں بھراواں کی اساں دساں۔ تے اس تو بعد اساں تساں کی اج دساں ایک اتنی ایک لمبی قبر کہ جس کی تساں تکی تے بہوں زیادہ حیران ہوسو۔ تے پچھلی اساں ویڈیو چ وی تقریباً ہفتہ دو ہفتے پہلے او قبر ایک دسی سی سینسا سرمنڈی نے مقام پر۔ تے او وی کوئی ولی کامل نہیں سی۔ تے اتھے وی ایک قبر ہے جیڑی کہ اے وی ولی کامل نہیں ہے۔ اچھا مرشد، تساں اپنی زندگی چ کوئی لمیاں قبراں ایہہ جیاں تکیاں ہون؟ نہیں جی، میں اج پہلی واری تساں نال تکن لگا۔ اچھا۔ اگے نہیں میں تکی۔ اچھا۔ تے اے گئیاں وی اتھا بہت ساریاں ہیاں جی۔ اے سامنے تساں تکی سکنے ہو، گئیاں مرشد کی تکی تے لگاتار تکنیاں، کیا پتہ کوئی ٹکر مارنے نے چکرے چ ہیاں یا ویسے ہی تکنیاں۔ مرشد کیا گل ہے؟ اے تکنیاں جی گھوری تے۔ سامنے تساں تکی سکنے ہو۔ تے انہاں مارن پے۔ اے جانب بھی کافی گئیاں کھلتیاں۔ اے سامنے تساں تکی سکنے ہو، بھینو تے بھراؤ، کہ اے باولی یا چشمہ اس چمکر گھرکن نا بہت ہی مشہور آ۔ تے اتھے ساڑے چمکر نیاں بہت ہی زیادہ عورتاں اتھے کپڑے وغیرہ دھونیاں رہنیاں۔ تے اے ایک بڑی پرانی یادگیر سی۔ تے اے اساں دسنا چاہنے ساں، ساڑے کافی بھیناں بھرا اس علاقے نے، جیڑا کہ اس علاقے چوں نکلی تے مثلاً باہرے ملکاں چ آباد ہوئی گئے۔ تے اساں اتھے آئے ہاں کہ انہاں نی یاد تازہ کیتی جائے۔ لیکن لوکاں نے جانے تو بعد تساں چشمہ تکی سکنے ہو، کافی مثلاً خستہ حالی نا شکار ہویا وا۔ مرشد، اے پانی امنا دے، ٹھیک ہے؟ میں پانی چیک کرنا جی۔ تساں پانی تکو، میں بھی دسنے کی کوشش کرنا ہاں۔ مرشد ہن بنے جان لگے، تے اے جانب تساں تکو مال مویشی دھپ لگاتار سیکنے۔ تے تکی سکنے ہو، پانی بھی ایک جگہ امنا پیا، او وی تساں کی دسنا ہوسی۔ مرشد، پانی کافی وافر مقدار وچ امنا۔ بہت زیادہ پانی ہے جی۔ اچھا۔ اے پانی بھی ہے گرم آ۔ گرم آ؟ تے ہن اساں وی نیچے جانے آں تے کولوں اس پانی نا تھوڑا جا اپنے بھیناں بھراواں کی مشاہدہ کرانے آں۔ پانی بوتلاں ہی بائی کندا جی۔ بائی کندا نے؟ میں چیک کرنا اس کی۔ مرشد گھٹ اک پی تے خالی چیک کریا، پانی مکی کوئی تھوڑا جا خراب وی لگنا۔ کیاں؟ کیونکہ صفائی نہیں ہوئی، بقایا جڑا امنا آ او تے صاف ہے۔ اے سامنے تساں تکنے سو مرشد چیک کرنے تے چلوٹی کری بیٹھے، کیا پتہ پسند نہیں آیا۔ کیا گل ہے مرشد، چلوٹیاں کرنے ہو؟ نہیں جی، پانی صاف کوئی نہیں۔ صاف کوئی نہیں؟ آہو، وچ کوئی کچرا پیا ہوا۔ اچھا۔ انہاں جگہ صحیح صاف نہیں کیتی۔ اے سامنے تساں تکی سکنے ہو۔ اے چشمہ جڑا کہ چمکر گھرکنڈ نا سب تو مشہور۔ اتھے ساڑے چمکر نے کافی بھیناں بھرا اس جگہ تو ہوئی تے بالے ملکاں چ آباد ہوئے۔ سرزمین پر آ جی اے چشمہ۔ بالکل۔ آجو، باقی ہن اساں اے چشمہ اپنے بھیناں بھراواں کی کافی چیک کرایا ہے۔ تے ہن اساں جاساں اس لمبی قبر پر۔ تے اے وی دسنے کہ اے جڑی قبر ہے، اے وی کوئی اولیاء اللہ جنہاں نی اے قبر ہے۔ تے اساں کوشش کرساں کہ تساں کی او وی اج وزٹ کراں، ٹھیک ہے؟ تے جتنے وی ساڑے بھیناں بھرا اس چینل پر نویں آئے، تے تساں پلیز چینل کی سبسکرائب کری کنو، تے نال اے بیل آئیکن نا نشان آ، اس کی پریس کری کنو، تاکہ اچھنے آلی لیٹسٹ ویڈیو نوٹیفکیشن تساں تک بر وقت پہنچ سکے۔ مرشد، سامنے تساں تکو ایک درخت آ، تونی نا۔ اور بہت بڑا درخت آ۔ بہت قدیمی درخت آ۔ اس کی تونی نا درخت آخنے جی۔ اس کی تون آخنے تے پنجاب اس کی نم آخنے۔ نم آخنے تے اتھا تون آخنے، پہاڑی وچ تون۔ ہاں۔ تون، تون۔ تون آخنے؟ ہاں، ہاں۔ اچھا، تون آخنے جی۔ ہاں، ہاں۔ تے کافی قدیمی بوٹا جڑا کہ مثلاً 500 سال یا 400 سال پرانا ہوئی سکنا۔ ٹھیک ہے، تے علاقہ بھی ماشاءاللہ بڑا خوبصورت آ۔ تے اے جڑا چمکر علاقہ آ، اے کسے دور وچ ہندواں نے زیر کنٹرول سا۔ ٹھیک ہے۔ سا جی، تے کشمیر نی بیوٹی اتھا بھی آئی ہے۔ ہے، لیکن اے علاقہ پتہ نہیں اس پر ہندواں نا قبضہ سا۔ ہندو اتھا بھی آئے سے جی، تے ہندو آنے اتھا برول کھینے ہونے سے۔ بس کوئی بلا نہیں سے چھوڑنے ہو۔ تے تساں کی اے گل بھی بانے چلاں کہ جڑے ہندو لوگ سے، اے بے شک اے غیر مذہب سے، لیکن اے مثلاً ہنر نے لحاظ نال بہت اگے سے۔ بہت اگے سے جی، تے ٹھیک ہے۔ ہندو اشنان کرنے ہونے سے آنے اسا پانیاں نال۔ مرشد، اشنان نا مطلب پتہ نہیں کیا؟ ہاں جی، او جڑا اساں نا منہ شو دھونے تے نہانے۔ نہانے۔ نہانے کے اشنان۔ ہندو اشنان آخنے۔ ہاں، تے اے بہو جڑا کہ مردیاں کی غسل دینے ہونے سے۔ ہاں۔ اے کیسا؟ اے وی اشنان اچ، ہندوؤں نے اشنان اچ اشنان جی۔ آنے اے ہونا سا، انہاں نے ہونے سے کوئی، مثلاً جگہ سیاں جتھے اے مثلاً بندے ساڑنے سے جڑے مری جانا سا کوئی۔ تے اس تو بعد اس نی سجی جڑی ہے، کسے پانی ہے، کسا ہی روڑنے سے۔ روڑنے سے۔ تے او اس پانی نی بڑی قدر کرنے سے۔ قدر کرنے سے جی، تے ہندوؤں نا بڑا مختلف رواج ہے۔ اچھا۔ او تے آنے گائیں نو دودھا نی جگہ پتہ نہیں کیا استعمال کرنے اس نو جڑا۔ اچھا۔ او کی نہیں۔ اے جانے تساں تکو کسے بڑا خوبصورت طریقے نال تھوم پیاز لایا ہوا اور بہت زیادہ مقدار ہی لایا ہوا اور انہاں پانیاں نا اے صحیح استعمال اتھے کیتا آ۔ صحیح استعمال کیا آخنے؟ سبزی بہت زیادہ لائی وی نے۔ بہت زبردست، بہت زبردست سبزی لائی نے۔ اے بڑا تگڑا کیارا بنایا ہوا۔ ہاں۔ ٹھیک ہے۔ زمیندار بندہ آ۔ بالکل۔ اسے کیارا لایا ہوا۔ مرشد، ماڑی گل بجھو، اے جڑا وقت جانا پیا، اس وچ اکثر ساڑیاں بھیناں مثلاً بہت زیادہ پڑھی لکھی گئیاں، ٹھیک ہے، او ہن اوہے جے کم کاج نہیں کرنیاں۔ نہیں کرنیاں جی، زمینداری اس لے گھٹ ہی۔ زمینداری تقریباً انہاں چھوڑی دتی ہے، لیکن اتھے اچھی تے اساں پتہ لگا کہ اج وی ساڑیاں کچھ بھیناں زمینداری کرنیاں۔ تے اے جانے تساں تکو منجھ تے ٹنڈیاں، ٹھیک ہے، دورا دورا جیاں تساں کی منظر نظر اچھنے پے ہوسی۔ ٹھیک ہے۔ کٹے بچھے اس ملخا نی رونق ہے نا جی۔ رونق ہی۔ تے اتھا کٹے بچھے ساڑے یوٹیوب پر جتنے بھی فین تکنے نو۔ بالکل۔ او اساں اس مارے دسنے آں کہ ساڑی اے جڑی کشمیر نی ہوکی جی نو۔ بالکل۔ پہچان انہاں تھی ہے۔ انہاں تھی ہے۔ تے مرشد، اس جانب تساں تکو کوئی فینسنگ بھی ہوئی وی۔ ٹھیک ہے، اے سامنے تساں کی فینسنگ نظر اچھنی پی۔ اس جانب تساں کی اساں دسنے آں کہ ادھر بھی ساڑے کچھ بھیناں بھرا چمکر نے رہنے ہوسن۔ ٹھیک ہے، تے انہاں نے اساں گھر اگر نہ دساں تاں وی زیادتی۔ تے باقی ہن اساں چڑھائی اک چڑھنے پے آں، اس تو بعد اساں اک گلی چ پئی جاساں۔ تے اے تساں منظر اگے رستے نے تکنے پے ہوسو، ٹھیک ہے۔ پچھے دور دور تک تساں چمکر نے علاقے وی تکی سکنے ہو۔ ماشاءاللہ کافی پیاری اور بہت ہی زبردست ہے۔ مرشد، اگے بکری کوئی کندھا پر چڑھی وی اوپر تکو۔ آہو جی۔ دھمنے بوٹے کول۔ اے بکری ہے نا جی، پیور پٹھواری نسل دی۔ ہے جی؟ پٹھواری نسل نی بکری ہے، بڑی اچھی نسل نی جی۔ اچھا۔ اے بکری ہے جی، انہاں کولوں پچھساں۔ اچھا۔ جے اساں کی اے دیئی چھوڑن۔ اچھا۔ تے اے اساں اپنے موٹر سائیکل پر رکھی تے گھننے۔ باقی اساں ہن چمکر بازار نے بالکل قریب پہنچی آئے ہاں۔ ہن اساں پہنچی آئے ہاں چمکر آٹا پینے آلی مشینے کول۔ اے سامنے تساں تکی سکنے ہو۔ باقی ہن اساں چمکر نے بازار نے بالکل قریب ہاں۔ اس جانب تساں تکی سکنے ہو اگے کوئی روڈ وی جانی ہے تے اس نے سینٹر وچ انہاں نالی وی کڈی ہوئی ہے۔ ٹھیک ہے۔ تے اس نا کوئی ہور حل ہونا چاہیے۔ اس وجہ تھی کافی جڑے مسافر چلنے انہاں کی کافی مسائل نا وی سامنا ہونا۔ اس جانب تساں تکی سکنے ہو چمکر علاقے نے کچھ ہور منظر۔ ماشاءاللہ کافی پیارے۔ یہ جانب تے دریکاں نا موڑا شروع ہوئی جانو، ٹھیک ہے۔ مرشد، اتھے ایہہ گلیاں ہونیاں سیاں جتھے انہاں ہن سیمنٹی روڈاں بنائی چھوڑیاں۔ ایہہ گل ہے جی، پرانے دور وچ اتھے کنکریٹ شنکریٹ کون سی پئی، ہن لوکاں تھوڑی بہت بائی ہے۔ بائی ہے۔ تے اے سامنے تساں تکو، یہ جانب تساں تکو، ٹھیک ہے، اجے بھی کوئی تھوڑا مچ ہے ایسا مسئلہ، لیکن پھر بھی ٹھیک ہے، اوورآل اگے کولوں بہت زیادہ ہے۔ ٹھیک ہے۔ مدد آپ کیتی۔ ہاں۔ ساڑے سیاسی لیڈراں بھی تھوڑے بہت ہیلپ کیتی وی۔ اچھا۔ ہاں۔ کہہ رہے ہو سیاسی لیڈر جڑے ساڑے کوئی ہیلپ کرنے یا رولا آیا؟ تھوڑی بہت کرنے جی، ساڑے سیاسی لیڈر بھی تے۔ اللہ ہو ہے نا۔ کھاتا تے۔ اچھا۔ وہی بھی تھوڑی بہت کرنے ہے، وہ جتنی انہاں نی سسٹم ہے انہاں۔ جتنی انہاں نی طاقت ہے۔ طاقت ہے یا وہ کرنے۔ یعنی اپنا پیٹ بھرنے تو بعد جڑا کوئی بچنا پھر آنے کوئی عوام کی بھی ہے۔ کیا ناں تساں نا؟ بلال۔ بلال، کتنی پڑھنے ہو تساں؟ 10 کلاس۔ یا۔ تے اے گل بہت جتھے اے دربار ہے، اس جگہ کیا آخنے؟ جتھے لمبی قبر ہے۔ خواص۔ اس وقت اساں موجود ہاں چمکر نے اندر، ٹھیک ہے۔ تے چمکر تو اگے تھوڑا جا 10 منٹ نا یا 5 منٹ نا سفر تو بعد اچھنا آ خواص۔ تے خواص ایک دربار ہے، ٹھیک ہے، یعنی کھووا نا ایک حصہ بہت بڑا۔ تے اتھے ایک بہت ہی بڑی لمبی قبر ہے کسے ولی کامل نی، ٹھیک ہے۔ تے اج نا جڑا ساڑا ویڈیو آ، اساں کوشش کرساں کہ اساں اپنے بھیناں بھراواں کی، مثلاً جڑے اتھے ولی کامل ہے، جنہاں نی قبر بہت زیادہ لمبی ہے، اس نا وزٹ کراں۔ تے امید کرساں کہ اج نا ولاگ تساں کی بہت زیادہ پسند ایسی۔ تے ویڈیو کی زیادہ سے زیادہ لائک کریا کرو، ٹھیک ہے۔ ہن اساں اس قبر نے بالکل قریب پہنچی آئے۔ تھوڑی دیر جی اساں تساں کی دسنے آں، او کھووا نا بہت بڑا حصہ، ٹھیک ہے۔ تے اس جانب تساں تکو پار سامنے تساں کی، پار سامنے تساں کی او کھووا نا حصہ نظر اچھنا پیا سی، تے اتھے ہی او لمبی قبر موجود ہے۔ مرشد، اتھا کدے اگے آئے ہو؟ نہیں جی، میں اج پہلی باری آیا ہوں۔ اچھا۔ تے اج یوٹیوب پر جتنے بھی فین ساڑے تکنے نو، اچھا۔ انہاں کی قبر دسی جاسی۔ مرشد، علاقہ بھی انتہائی خوبصورت آ۔ خوبصورت آ جی، اج پہلی باری چمکر آئے ہوں، چمکر نی سرزمین پر۔ مرشد، میں پہلے بھی اچھنا رہیا، لیکن ڈرون کوریج کیتی سی، لیکن ڈرون کوریج بھی، اصل ڈرون کوریج دے نال نال زمینی کوریج بھی ضروری ہے۔ ضروری ہے جی، تے ٹھیک ہے۔ اے ساڑا اپنا ایریا، کروچی گلپور تھی پچھے اے چمکر ہے اس نو۔ جڑا چمکر آ نا، بیسیکلی اے زیادہ مشہور آ۔ مشہور آ جی، ٹھیک ہے۔ اتھے نے لوگ بھی بڑے مشہور ہے۔ اتھے نے لوگ بھی مشہور ہے، تے اتھے نا جڑا علاقہ اے بھی مشہور آ۔ مشہور کیاں آ؟ کیونکہ اے تاریخی علاقہ آ، ہسٹریکل پلیس ہے اے۔ ہسٹری ہے جی، اتھے نے ٹھیک ہے۔ لوگ کافی جڑا نو۔ اچھا۔ اے اچھے انسان ہے۔ تساں اتھے نے کتنے لوکاں جاننے ہو؟ میں کافی لوکاں جاننا، راجہ مسکین صاحب ہے۔ اچھا۔ انہاں کی بلکل بازارے بھی لبنے ہونے میں۔ اچھا۔ تے انہاں بھی ملنا رہیا، ہور بھی بندے اتھا کافی ہے جڑے میں جنہاں جاننا ہوں۔ جاننے ہو؟ تے جوان منڈے جنہاں جاننا میں۔ اچھا۔ تے اچھے منڈے، اچھے لوگ ہے چمکر نے۔ اچھا۔ ہاں۔ اس وچ کوئی شک نہیں۔ تے علاقہ بھی انتہائی خوبصورت آ ناظرین۔ امید کرنے ہاں کہ اج نا جڑا ساڑا ویڈیو آ، تساں بھیناں بھراواں کی بہت زیادہ پسند اچھنا ہوسی۔ تے اپنی رائے نا اظہار کمنٹ سیکشن وچ اچھی تے ضرور کریا، ٹھیک ہے؟ اساں ویٹ کرساں کہ کتنے لوگ اساں کی اس ویڈیو پر اس علاقے نے یا باہروں کمنٹ کرنے، ٹھیک ہے؟ تو باقی ہن اساں اس دربار نے بالکل قریب پہنچی آئے ہاں، تقریباً بس کوئی چند منٹاں نا فاصلہ آیا، 2 یا 3 منٹ تو بعد اساں اتھا پہنچی گئے ساں۔ تو باقی تساں بیک گراؤنڈ وچ بھی علاقے چمکر نے تکی سکنے ہو۔ مرشد، یہ حساب پسند آیا نے کوئی نہیں؟ آہو جی، جلے آں اس پر۔ اچھا۔ اتھا جساں اندر۔ ٹھیک ہے۔ اے نواں حساب آ۔ بہت پیارا حساب آ مرشد، تکی تے ایک باری دل خوش ہو جانا۔ تے اس نی تے ہن چار دیواری بھی بنی گئی۔ تساں کی ناظرین، اے گل بانا چلو میں کہ میں 20 سال پہلے اس دربار پر آیا ساں، اس حسابے پر آیا ساں۔ اساں نے جڑے لوگ اے پرانے، او درباراں کی حساب آخنے۔ ہوئی سکنا ساڑے کچھ بھیناں بھرا ڈڈیال، میرپور، چکسواری، سہنسہ، کولی، گلپور، گلپور والے سمجھنے۔ انہاں کی شاید نہ پتہ ہوئے کہ حساب کس کی آخنے۔ حساب اساں اپنی زبان وچ دربار کی آخنے۔ دربار کی آخنے جی۔ ٹھیک ہے۔ اے پہاڑی وچ حساب آخنے تے اوہ دربار ہونی۔ ہاں، تے ہن اس دربار نی حد بندی شروع ہوئی پئی ہے۔ تساں تکی سکنے ہو، اگے جیاں تساں کی نظر اچھنی پئی ہوسی، ٹھیک ہے۔ اس جانے کوواں شوواں نے بوٹے، او وی تساں کی نظر اچھنے پئے ہوسن۔ اگے ایک ٹینکی بنی ہے۔ ہن اساں کی کوئی انٹری گیٹ اس نا لبھے تے اساں جاساں اس نے اندر، ٹھیک ہے۔ مرشد، اگے انٹری گیٹ ملی گیا۔ ملی گیا جی، تے ٹھیک ہے۔ اس گیٹا چ اساں اندر ہوساں۔ اس جانب تساں تکی سکنے ہو، اس علاقے نے کچھ لوکاں نے گھر، اساں نہیں پتہ اے گھر کس نے، لیکن اگر ساڑے بھیناں بھرا اے تکنے پے ویڈیو، تے پچھانی تے اساں کی ضرور دسیا کہ اے گھر اگے کس نا، ٹھیک ہے۔ باقی آئی جو مرشد، تے گیٹ کھولو، تے اندر جلاں۔ تے اج تساں کی اساں حیران و پریشان کری چھوڑساں۔ اتنی لمبی قبر ہے کہ تساں اج یقیناً بے ہوش ہوئی جاسو۔ اچھا جی۔ کھولو جی۔ چلو پھر آئی جاؤ۔ اے سامنے تساں تکنے او مرشد گیٹ کھولنے تے ہن اساں جلنے آں اندر۔ اے جانے تساں تکی سکنے او کوئی گلا وی لگا ہوا۔ تے ماشاءاللہ بہت پیاری دربار ہے۔ تے اس نی تساں تکو صاف صفائی، ٹھیک ہے، ماشاءاللہ بہت پیاری۔ دورا دورا جیاں تساں کی اس دربار نے منظر نظر اچھنے پے ہوسن۔ تے اس جانب تساں کی اساں دساں تے اس جانب بھی کافی قبراں ہیاں، اے تساں تکی سکنے ہو۔ مرشد، جیڑی اساں دسنا چاہنے آں نا چیز، او اے پار سامنے ہی ہے۔ اچھا، ماشاءاللہ جی، ہن اساں اس قبر مبارک کول پہنچی آں۔ ایک کافی لمبی قبر ہے، ٹھیک ہے، تے اے تساں تکی سکنے ہو۔ تے ہن اساں کوشش کرن لگے آں کہ تساں کی اس قبر نا ویو صحیح کر تے کرایا جائے۔ سب تو پہلے تساں تکو اتھا ایک ہے نا بہت پرانا درخت، ٹھیک ہے۔ اس جانب تساں تکو کچھ قبراں ہیاں پرانی تاریخی، ٹھیک ہے۔ اگے سامنے کوئی چولہے شولہے بنے ہوئے، غالباً دیگاں شیگاں وی اتھے پکانے رہنے۔ اے انٹری پوائنٹ آ، اس جگہ کی آخیا جانا خواص، ٹھیک ہے۔ تے اس جانب وی تساں تکی سکنے ہو، ہور وی کچھ پرانی تاریخی قبراں ہیاں، او وی تھوڑی دیر جیاں تساں کی دساں۔ ہن سب تو پہلے اساں گیٹ کھولنے آں تے اندر جلنے آں۔ اے سامنے تساں تکو ادھر کو گلا لگا ہوا۔ تے اس جانب تساں ایک قبر مبارک تکو کافی لمبی ہے، اے سامنے تساں کی نظر آئی ہوسی۔ ہاں جی، اساں اس وقت بالکل اس قبر مبارک نے کول موجود ہاں۔ تے تھوڑا اچا بولنا اچھا نہیں، تے ہن میں جلیا ہاں تے انہاں پیراں نا نام پڑھساں، قبر مبارک پر لکھیا ہوا، لیکن اگے اس نے ایک ہار آیا ہوا، ٹھیک ہے۔ تے میں جانا ہاں تے تساں کی پڑھی تے دسنا۔ السلام علیکم۔ اچھا مرشد۔ ہاں جی۔ میں نام پڑھیا پیراں نا، انہاں نا نام ہے پیر سید بہادر علی شاہ رحمت اللہ علیہ۔ اے انہاں نی اے دربار ہے اور انہاں نی اے قبر مبارک تساں تکی سکنے ہو، کافی بڑی ہے۔ تے تساں اس جانب تکی سکنے ہو، قبر کافی لمبی ہے تے کافی بڑی ہے۔ ٹھیک ہے، تے اساں کوشش کرنے آں اپنے بھیناں بھراواں کی اس کی مزید کولوں دسنے نی۔ ٹھیک ہے، اساں جلنے آں تے تساں کی کولوں دسنے آں انہاں پیراں نا ناں۔ ٹھیک ہے، بہت لمبی قبر ہے اور بڑی تگڑی۔ اس نا مطلب ہے کہ کافی قداور، مثلاً اللہ نے ولی ہوئے۔ ٹھیک ہے، اے سامنے تساں تکی سکنے ہو، اے انہاں نا ناں آ قبلہ حضرت پیر سید بہادر علی شاہ رحمت اللہ علیہ۔ تے اس جانب تساں تکی سکنے ہو کوئی گلا لگا ہوا، تے اتھے نال اے چراغاں وی ہونا۔ ٹھیک ہے، اے کوئی کپ گریا اس تے میں اس کی سدھیاں کری چھوڑاں۔ اے تساں تکی سکنے ہو، ٹھیک ہے، ناں انہاں نا تے نال اے چراغ پے وے۔ ٹھیک ہے، اس جانب گلا آ تے اس جانب کچھ ہور قبراں ہیاں اس دربار نے اندر۔ اس جانب تساں دربار ایک واری پھر تکی سکنے ہو، کافی لمبی قبر ہے۔ ہاں جی مرشد۔ اے وی گلا آ۔ اچھا۔ اس دربار نا۔ جی۔ تے اتھا جیڑا بندہ اچھنا نا اندر، اچھا۔ یہ دعا منگنا، مڑی اتھا پیسے بانے۔ اچھا۔ تے اے گلا انہاں بنوائی تے رکھیا ہوا۔ اچھا۔ تے کافی صاف کیتی وی نے اندروں دربار۔ ٹھیک ہے۔ صاف ستھری ہے تے بہت بڑی قبر ہی ہے۔ اچھا۔ تے میں پہلے نہیں کدے تکی۔ واقعی مرشد، بہت بہت بڑی قبر ہے۔ اے تساں تکو کہ ادھروں شروع ہونی ہے۔ اے ناظرین تکی سکنے ہو کتنی بڑی قبر ہے۔ بہت زیادہ اس نی لمبائی ہے۔ بہت زیادہ لمبائی ہے۔ لمبائی کافی زیادہ ہی ہے عام، بالکل، قبراں کولوں۔ اچھا مرشد، میں اتھا ایک چیز تکی ہے کہ اتھا چمگدڑ بھی کافی ہے، انہاں کافی اتھا بٹھاں بھی کیتیاں ہوئیاں۔ ایہہ گل ہے جی، اتھا تھوڑے کافی درخت بھی ہے۔ اچھا۔ گھنے درخت ہے۔ اچھا۔ تے ساڑے ناظرین تکسن، اے بہت بڑے درخت ہے۔ قدیمی درخت ہے نا مرشد؟ قدیمی درخت ہے جی، ایہہ جے درخت اج کل نہیں لبنے۔ نہیں لبنے۔ تے اے کوہ نے بوٹے بہت بڑے بڑے۔ تساں تکو کہ اتھے کوئی دیگاں شیگاں وی پکنیاں رہیاں، اے سامنے تساں کی نظر اچھنیاں پیاں، تساں تے نال تساں تکو کوئی نلکا وی نکتا ہوا۔ ہینڈ پمپ وی ہے جی۔ ہاں۔ تے اس پمپ کی میں چیک کرنا، پانی ہے اس۔ چیک کرو سکاں۔ تے اے جانے کوئی قبراں ہیاں، ساڑے بھیناں بھرا اگر اپنے کوئی پیاریاں نی قبراں پچھاننے تاں ضرور اساں کی دسیا ہے۔ ٹھیک ہے، تے باقی مرشد کوئی نلکا گھننے پے، اے سامنے۔ پانی کدے تھلے ڈھلی گیا اس نے۔ شاید پانی کوئی زیادہ نیچے آ۔ بہت نیچے آ پانی۔ ہاں، ایہہ گل ہے۔ تے باقی مرشد آئیو، تے ہن واپس جساں، کافی ٹائم ہوئی گیا۔ چلو۔ ٹھیک ہے، کیونکہ اساں اے جڑے ولی کامل سے قبلہ حضرت پیر سید بہادر علی شاہ صاحب، انہاں نی اساں تے اج دربار نا وزٹ کرنا سا، تے اساں اج وزٹ کیتا، تے امید کرنے آں بھیناں بھراواں کی پسند آیا ہوسی۔ کافی خوبصورت دربار ہے اور کافی اچی جگہ اے موجود ہے، ٹھیک ہے۔ دریکاں نے موڑے کول چمکر تساں جدوں وی پہنچسو تے تساں کی اے دربار اتھے ملی جاسی۔ تے باقی ہن اساں باہر آئی گئے آں، اے سامنے تساں تکنے ہوسو تے مرشد وی دربار نے گیٹے کی لگاتار کنڈی لانے پے، ٹھیک ہے، تساں کی نظر آئے ہوسن۔